در تاریخ و تمدن انسانیت شخصیت‌هایی بودند و هستند که با زندگی‌نامه و میراث علمی و ادبیشان چون چهره‌های ماندگار گرامی هستند. شیخ الرئیس ابوعلی ابن سینا یکی از این چهره‌هایی است که با آثار ارزشمند علمی خود در تاریخ بشریت همچون سیمای درخشان باقی مانده است. ابوعلی حسین ابن عبدالله بن حسن ابن ابوعلی ابن سینا که در غرب با نام اویتسینا معروف است، زاده دهه افشینه بخارا، پایتخت دولت سامانیان است. و از روی تحقیق عالمان معین می‌گردد که دودمان ابن سینا پدرش ابو عبدالله ابن حسن اصلا از خاندان برمکیان شهر بلخ باستانی بوده است. خود در ترجمه نامه خود میگوید که من بلخیم و این ما را باز یک بار دیگر از آن دلیل میدهد که خودی ابوعلی ابن سینا فارسی زبان است و از تاجیک است اصلا. بنابر سبب یک مرد فاضل، هنرمند، خطاط، معمار و خیلی آگاه از سیاست زمان بود، امیر سامانیان نوحید او را به دربار جلب میکند و پدر ابن سینا همین طریق در دربار یک مدت ایفای وظیفه دبیری میکند. همین خودش علاقه درک از اون میدهد که والدین ابن سینا نفرانی با فضل و کرم بودند. مادرش هم ستاره بانو، یک زنی بسیار پرهیزگار، یک زنی وارسته، یک زنی آزاده و یک زنی که آگاه از ادبیات و زبان و فقه و کلام بود. و همین است که در چنین یک محیط سالم، یک محیط علمی و فرهنگی فرزند به کمال یافت که نامآور زمان خود گردید، افتخاری جهانیان گردید و افتخاری خلق تاجیک گردید. مدتی ببینید که 1000 سال بعدی و تا امروز. ابوعلی ابن سینا از سن خردسالی به آموزش علم‌های زمان خود مشغول می شود و مورخان میگویند که او ذهنی فوق‌العاده داشته است و در یک فرصت کوتاه علم‌های زمانه را از بر کرده است. ابن سینا از سن 5 سالگیش با آموزش شروع میکند. البته در سن 10 سالگی و علم‌های منطق، کلام، فقه دست بالا می شود. خیلی که از مأخذهای باستانی برمی آید ابن سینا در سن 16-17 سالگی چون طبیب حاذق شناخته می شود و در سن 20 سالگی باشد میان اهل علم و ادب زمانش همچون عالم معروف احترام و اعتبار پیدا می کند. ابن سینا البته در قلمرو آسیای میانه امروزه و خراسان و ماوراءالنهر البته در سن 17-18 سالگی خیلی مشهور گردیده بود. و بعد قید نمایم که واقعا همین محیط، مخصوصا محیط سیاسی در تشکل شخصیت‌ها نقش خیلی کلیدی دارد. ما شما خوب می‌دانیم که روزگار ابن سینا در پایان موجودیت دولت سامانیان آغاز می‌یابد. یعنی دوره جوانی ابن سینا در همین مرحله سپری می‌شود و طبیعی است و از روی سرچشمه‌های تاریخی هم معلوم است که دولت سامانیان و محیطی که دولت سامانیان ایجاد کرد یک محیط فرهنگ پرورانه بود. یعنی در این محیط، در این فضا علم، ادبیات، دانشمند، کتاب، قلم، دانش، خرد، عرفان مقام داشتند و احترام گذاشته میشد به این ارزش‌ها، ارج گذاشته میشد. و من فکر میکنم که همین گونه یک محیط بود که ببینید در یک مدت کوتاه یک قطار شخصیت‌های برومند ملت ما به صحنه علم و ادبیات، به نبردگاه علم و تفکر و فکر وارد شدند و مانند ابراهیم بیرونی، رودکی بزرگوار، فردوسی، رابعه بلخی، عنصری بلخی، طبری، بلعمی، جوزجانی، عتبی و صدها نفران دیگر. و در خطر اینا یکی از شاهستان‌ها در همین مرحله این طبیعی است که ابوعلی ابن سینا است. ابوعلی ابن سینا پرورده محیط فرهنگی سامانیان بود. قسم بیشتری عمر او در زمان ضدیت‌های سیاسی دور و فروپاشی دولت سامانیان در گرداب حوادث نیمه اول عصر 11 سپری گشته است. روزگار جوانی سینا در ایام فرجام برهمخوری دولت سامانیان راست آمد و در قلمرو دولت سامانیان بنابر سبب کشمکشی‌های درباری، نزاع‌های محلی، مرکزگریزی‌های بعضی حاکمان زمان و اوج گرفتن نزاع‌های دینی و مذهبی و تفریطی و افراطی آهسته آهسته دولت سامانیان به انقراض روبرو گردید و در ملک‌های علیحده دولت سامانیان یعنی که جنگ‌های محلی و خانوادگی به وجود آمدند. همه این باعث آن گردید که بعضی از ملک‌ها، بعضی از ولایت‌ها مستقلیت به وجود آوردند و این چیز از ما می‌دونیم که این گونه وضعیت، این گونه فضا برای رشد شخصیت عالم یعنی که
شرایط فراهم آورده نمیتواند. یعنی عالم در این گونه شرایط نمیتواند که انکشاف بیابد و همیشه ما ببینیم در طول تاریخ که در چنین ایام ها عالمان جایی را میکوبند که امن باشد، آرامی باشد و ابن سینا هم با این خاطر و بسیار زیاد میخواست که یک گوشه پیدا کند، یک موضع رو پیدا کند که تواند که اون چیزی که در نهادش هست، اون چیزی که در سرشت و در ضمیرش هست، اونا برآورده کند و نویسد و ایجاد کند و مردم رو به سمت سعادت و نور و خوشبختی به واسطه قلم و سخنش هدایت کند. ابو علی سینا گاهی چون طبیب و فیلسوف، بعضاً به صفت فقیه و وزیر، حتی زمانی چون محبوس زندانی عمر به سر برده، گاهی چون ندیم خاص پادشاهان و ملکان نیز روزگار پس سر کرده است. ولی لحظه از آموزش غفلت نورزیده از پژوهش و کارهای علمی فارغ نبوده است. یعنی اینجا فوج کتاب‌های بودن، کتاب‌های فیلسوفان و طبیبان یونان قدیم، حتی چین قدیم، مصر قدیم، شرق قدیم. مثلا در اینجا باید با آثار سقراط واخورد، با آثار ارسطو واخورد و همونطور که ما می‌بینیم در فلسفه و پیروی از ارسطو نمود. مثلا ابن سینا و با آثار مثلا بقراط، هیپوکرات که امروز ما اساسگذار علمی طبش میگیم، با آثار جلد اثرهای گالن، جولینوس واخورد که وابسته به علم طب بود و خلاصه پس از این سینا در این محیط فرهنگی و علمی غوطه‌ور شد به بحر علم و گفتم ممکن است که فضای کتابخانه سوانح الحکمت که در اینجا باز شخصیت‌های نمایان هم بودند، مثلا ابو علی چغانی یکی از دانشمندان زمان ما که در این کتابخانه به حیث سردار ایفای وظیفه میکرد و در زیر تاثیر این شخصیت ها و در زیر تاثیر همون فضای علمی فرهنگی کتابخانه سوانح الحکمت گفتم ممکن که باز سینا دانش‌های خود را، دانش‌های گوناگون از جمله طبی، تاریخی، فلسفی، ادبی وابسته به منطق و علم‌های مثلا الهیات، سر این ها باز مثلا نگاهش تغییر یافت. یعنی دانش‌های نو به نو رو با دانش‌های داشته خود ضم نمود. ابو علی سینا رو در عالم علم نه تنها همچون طبیبی بزرگ و شاعری نکته‌سنج، بلکه همچون فیلسوف حکمت دوست نیز میشناسند و از اثرهای فلسفی این متفکر تا کنون عالمان بهره میبردارند. پیش از همه در مسئله افکار فلسفی ابو علی سینا همین رو گفتنیم که تمام اثرهای این متفکر سر تا پا از عقیده‌های فلسفی عبارت است. چی آن اثرهایی که به علم طب بخشیده شدند، چی آن اثرهایی که به علم نجوم، به علم فیزیکا، به علم ادبیات، شناسی و غیره بخشیده، آنها سراسر از فلسفه پر می باشند. ولی در قطار این ابو علی سینا اثرهای خاص به فلسفه بخشیده نیز دارند. یکی از چنین اثرها این دانشنامه او می باشد که به زبان مادری او تاجیکی، به زبان تاجیکی نوشته شده است. روزگار و سرگذشت سینا با دست شاگردش ابو عبید فقیهی جزجانی با عنوان رساله سرگذشت املا شده است و بیشتر حوادث روزگار 25 سال آخر عمر سینا را فرا گرفته است. ابو علی سینا در تاریخ فلسفه از نقطه نظر متخصصان همچون پیروی مکتب ارسطو، متفکر یونانی قدیم حسابیده می شود و خودی ابو علی سینا نیز ارسطو رو همچون معلم اول می حسابید و تعلیمات مشایع او به واسطه این خودش در پیروی مکتب ارسطویی با وجود آمده است. خودی ترجمه حالی ابو علی سینا آنقدر بای است که وقتی که کتاب‌های او، اثرهای او، ارجوزه‌نامه‌های او را می‌آموزید، در آن کشفیات‌های ابو علی ابن سینا در علم طب همچون شعر نیز آورده شدند و خودی ابو علی ابن سینا در کتاب‌های خود میگوید که برای چی من این گونه توضیحات‌های خود را در علم طب و مثل شعر آوردم چون که شاگردانم آن را درست‌تر آموزند. محققان ذکر میکنند که ابن سینا تا سن 15 سالگی علمهای الهیات، طبیعیات، فلسفه، نجوم، موسیقی نظری، گئومتری، متماتیک و عملی را آموخته در سن 16 سالگی به آموختن علم طب مشغول می شود.
воқеан Ибн Сино як энциклопедисти замони худ буд ва дар илми фалсафа, мантиқ, калом, фиқҳ, адабиёт, таърих, забон, мардумшиносӣ ва соири дигари илмҳо хеле дастболо буд. Аммо мо бубинед дар ҷаҳон имрӯз Ибн Синоро бештар ҳамчун табиб, зеро ки аз бештар аз 400 асаре ки вай эҷод кардааст, яъне рисолаҳое ки вай эҷод кардааст, аз ин қисми зиёди ҳамин асарҳояш ба тибу ба фалсафа бахшида шудааст. Ва шумо медонед ки шоҳасари Ибн Сино Ал-Қонун фи Тиб дар ҷаҳон яке аз он асарҳое мебошад ки серхонанда аст ва пас аз ихтирои дастгоҳи китобчопкунӣ дар Олмон дар асри 15 дуюмин китобе дар ҷаҳон чоп шуд. ин хушбахтона китоби фарзанди тоҷик Ибн Сино Ал-Қонун фи Тиб мебошад. ибни сино маъруфтарин ва бонуфузтарин файласуф ва олими асри миёнагӣ, муаллифи асарҳои зиёди илмӣ оид ба тиб, фалсафа, математика, астрономия ва минералогия аст. сино дар синни 17-солагӣ асари фалсафии таҳқиқи қувваи равониро таълиф намудааст. китоби Алмаҷмӯъро ки маҷмӯи андешҳои балоғату фасоҳат, шеър ва дигар илмҳоро фаро мегирад, дар синни 21-солагӣ эҷод кардааст. яке аз самтҳое ки Ибн Сино эҷод кардааст, албатта ин забон ва адабиёт аст. худи ба забони арабӣ навиштани осораш ва беш аз 28 асари ӯ ба забони модариаш ба забони тоҷикӣ навишта шудааст. ин гувоҳи он аст ки қудрати бисёр бузурги забондонӣ дошт Ибн Сино. ҳатто ба забони арабӣ на танҳо осори илмӣ, фалсафӣ, балки шеърҳо эҷод карда буд ва мин баъд ин шеърҳои ӯ баъд ба забони тоҷикӣ тарҷима ҳам шуда буданд. дигар ин ки шейхулраис абу али ибн сино бо забони модарии худаш ҳақоиқи фалсафиро баён мекунад. маълум аст ки он замон забони илму донишу фарҳанг забони арабӣ буд, вале ин ба унвони як тоҷики асил, ба унвони як ирони табор тамоми ҳақоиқи фалсафиву илмиву мантиқиро бо забони модарии худаш дар як китобе бо номи донишномаи аълоӣ ки дар ҷаҳон имрӯз бо номи донишнома аст баён мекунад ки он иборат аз мантиқу мовароу табиаву табиот, яъне физика ва риёзиёт. ҳамон китоб бо забони тоҷикие ки имрӯз агар бубинед шейхулраис абу али ибн сино, абурайҳони берунӣ ва носири хусрави қубодиёнӣ хидмати бузурги барои илмӣ намудани забони форсӣ, забони тоҷикӣ карданд. ҳамин 3 нафар яъне ино оғоз карданд. осори абу али ибни синоро ниҳоят зиёд ва баргузида арзёбӣ мекунанд. то ба ин замон шумори асарҳояш 456 адад муайян шудааст. аз ин шумор айни замон 162 асари сино дар китобхонаҳои давлатию хусусии олам маҳфуз аст. осори фалсафии ӯ таи қарнҳо бо унвони дастур барои мутафаккирони шарқу ғарб нақши бориз гузоштааст. мазмун ва маънии фалсафаи абу али ибн сино ин пеш аз ҳама тарафдории ӯ аз ҷониби назарияи азалият ва абадияти олам мебошад ки ин дар фалсафаи олам аз ҷониби мутафаккирони бузурги давраҳои гуногуни таърихӣ ба таври хос ва хоса ва гуногун шарҳ дода шудааст. масалан агар мо ба як ҷанбаи фалсафии абу али ибн сино назар андозем ки он бевосита дар асоси таълимоти ӯ дар бораи миҷоз ба вуҷуд оварда шудааст, мо дарк менамоем ки дар воқеъ абу али ибн сино илми фалсафаро ҳамчун илми универсалӣ, ҳамчун илме ки вай метавонад ба тамоми дигар илмҳо роҳкушо бошад, мешиносад ва медонад. яке аз корҳои бисёр ҷолибе ки Ибн Сино анҷом додааст, яке аз навиштаҷоти бисёр арзишманди ӯ ин махориҷул савт вал ҳуруф ҳамихел як китобе дорад ки ба фонетикаи забони тоҷикӣ пахш шудааст. на танҳо тоҷикӣ, ин китоб ба забони арабӣ навишта шудааст, лекин ҳам дар бораи овозҳо, ҳам дар бораи махраҷи ҳарфҳо аз 6 боб иборат аст ва ин китоб дар ин китоб масалан пеш аз ҳама анатомияи гулу ва
забон ё ки ковоки даҳон тасвир шудааст. яъне ки онҳо аз чӣ ташкил шуданд, вақти ҳаракат чӣ гуна хусусият доранд ва дар пайдоиши овозҳо чӣ гуна нақш мебозад, забон, бехи забон, масалан дигар узвое ки дар ковоки даҳон ҳастанд, садопардаҳо, гулӯ. ана ҳамина бибинед 1000 сол пеш имрӯз касони муҳаққиқоне ки дар соҳаи фонетика кор мекунанд ҳатман бо воситаи асбобҳои физикӣ ин корро анҷом медиҳанд. 1000 сол пеш ибни Сино бо ақлу заковаташ, бо фаросаташ, бо анамо биноиш, қудрати биноиш артикулясияи овозҳои забони тоҷикиро хеле ва хеле дуруст ва гӯем муфассал тасвир кардааст. агар боз ба осори ин нобиға таваҷҷӯҳ кунем, мебинем ки аксари онҳо дар ҳаҷми хеле гуногун эҷод шуданд, аз рисолаҳои мухтасар то асарҳои чандҷилда иборат мебошанд. асари китобулинсоф ки дар 20 ҷилд таълиф шуда буд, маҳфуз намондааст. китобҳои алҳосил валмаҳсул дар 20 ҷилд, китобушифо дар 18 ҷилд, лисонулараб дар 10 ҷилд, алқонун дар 5 китоб ва наҷот дар 3 ҷилд навишта шуданд, аммо на ҳамаи онҳо то ба замони мо ҳифз шудаанд. ибни Сино дар таърихи ҷаҳон ва дар таърихи халқи тоҷик мақоми хеле шоиставу болоро дорад ва имрӯз ҷаҳониён бо ибни Сино ифтихор мекунанд ва асарҳои ибни Сино имрӯз китоби рӯйимизии аксарияти мутафаккирону муҳаққиқону донишгоҳҳои байналмилалии замон мебошад ва осори ибни Синоро баъди вафоти Сино то имрӯз олимон тадқиқ карданд, аммо ба умқаш ҳанӯз ҳам нарасиданд. хеле зиёд паҳлӯҳои осори ибни Сино то замони мо пажӯҳиш ношуда боқӣ монда. дар таълимоти фалсафии аввали ибни Сино афкори ӯ оид ба инсон ва мақоми ӯ дар олам фикрҳои ҷолиб ва хеле ҳам асоснок вуҷуд доранд ки онро дар илми фалсафа таълимоти антропологии аввали ибни Сино меноманд. ин таълимот бештар ба моҳияти инсон, табиати инсон, хусусиятҳои рӯҳию равонию бахшида шудааст ва инсонро яке аз мавҷудотҳои бузургтарин ва олиташкилтарини табиат меҳисобад. таълимоти антропологии аввали ибни Сино ки дар асрҳои 10-11 ба вуҷуд оварда шуда буд, то ҳанӯз барои бисёр олимони олам аз ҷумла олимони ватанӣ ин сарчашмаи таҳқиқотҳои илмӣ ва ба вуҷуд овардани ақидаҳои нав дар бораи инсон мебошад. шайхураис Абуалӣ ибни Сино дар шаклгирии шеъри фалсафӣ ва мушаххасан жанри рубоӣ дар адабиёти классикии тоҷик нақши меҳварӣ дорад. муҳаққиқон ӯро дар ин бахш ба унвони пешгом эътироф намуданд. шайхураис Абуалӣ ибни Сино бунёнгузори рубоии фалсафӣ дар адабиёти мо аст. чунон бибинед ин сирри офаринишу ҳадаф аз будани инсонро дар як рубоӣ хеле ба таври ҷаззоб баён мекунад. мегӯяд ки ای کاش بدانمی که من کیستمی، سرگشته با عالم از پی چیستمی، گر مقبلم آسوده و خوش زیستمی، ورنه به هزار دیده بگریستمی. ببینید یعنی هدف از آمدن انسان و معلوم نبودن طبیعت اشیا و سر آفرینش از لحاظ فلسفی براش چگونه باعث اضطراب است. و دیگر این که میگد که دل بس که در این بادیه در عالم، دل بس که در این بادیه بسیار شتاف، یک موی ندانیست ولی موی شکاف. اندر دل من 1000 خورشید بتافت، اما با کمال ذره راه نیافت. امروز نیز علم با اون قدر رونقی که دارد با کمال ذره راه نیافته است. یعنی اون تقسیمات در میکرومیر، در میکرو عالم هنوز هم دوام دارد و این تا به آخری است. و این هدف از این گفته شیخ الرئیس اون است که اعتراف میکند که دانش درباره این عالم مثل خود عالم حد و کنار ندارد، لا ینتهاست. این یک فکرهای خیلی جالبی هستند که بعدا اینها را حکیم عمر خیام نیشاپوری و دیگر بزرگانمون ادامه دادند. ابن سینا در نظم با ربایی های خود مشهور است و 34 ربایی نوشته است به زبان توجیکی. یعنی که تا زمان ما 34 ربایی آمده است. از 4 غزلی او
موجود است. در آخرین نشری که به آثار ابن سینا تعلق دارد در دوره اختران ادب 4 غزل و 34 رباعی او ثبت شدن. غیر از این 4 قطعه دارد که در مجموع 18 بیت رو تشکیل میدهند و اینچنین 2 فرد دارد، 2 بیت است که با نام فرد چاپ شده است. یعنی البته این نه همه آثاری که مثلا ابن سینا به زبان تاجیکی، نه همه شعری که ابن سینا به زبان تاجیکی نوشته است تا به زبان ما عمده رسیده است، ولی خودی همین آثار از قدرت او، از توانایی او، از دانش بسیار مکمل او در ساحه زبان ادبیات، در ساحه نظم، حتی اثری دارد که به عروض بخشیده شده است. نازگی های عروض را شرح و توضیح میدهد. اینم از درباره با علم زبان ادبیات و ادبیات شناسی یکی در همین سمت یکی از متخصصان بسیار خوب بودن او گواهی میدهد. ابن سینا را محققان یکی از پایه‌گذاران زبان ادبی تاجیک، اساسگذار اصطلاحات علمی و فلسفی و یکی از بزرگترین شاعران رباعی سرای تاجیک و فارس بعد از ملک الشعرا رودکی میدانند. از قعر گل سیاه تا اوج زحل کردم همه مشکلات گیتی را حل. بیرون جستم ز قید هر مکر و حیل، هر بند گشاده شد مگر بند اجل. ابن سینا یکی از پایه‌گذاران زبان ادبی، زبان دری حساب می‌شود، چون که محض با تلاش او با نوشتن دانشنامه، یکی از اثرهای بزرگ فلسفی درباره فلسفه، الهیات، حکمت، درباره دیگر اصطلاحاتی که به این علم ها دخل دارند، با نوشتن این کتاب او مقام زبان تاجیکی رو به درجه بلند برداشت و نشان داد که در برابر زبان عربی، زبان تاجیکی نیز میتواند تمام موضوع هایی که در علم هست موجود است، تمام این موضوع را خدمت رساند، تمام این موضوع را، نازکی های این سمت ها را افاده کند. ما با گذشتگانمون خیلی افتخار میکنیم و باید افتخار کرد. و از چی لحاظ؟ از اون لحاظ که ببینید ما بازماندگان چنین افراد بزرگی هستیم و افرادی که روشنگر ظلمات انسانیت بودند. ببینید شیخ الرئیس ابوعلی ابن سینا را به عنوان بزرگترین دانشمند قرن 11 اعتراف میکنند. ابوریحان بیرونی را بعدتر لیکن در همون اندازه. خواجه نصیرالدین طوسی را به عنوان بزرگترین دانشمند قرن 13 جهانیان اعتراف میکنند. جهان اعتراف کرده است که بزرگترین دانشمند قرن 13 خواجه نصیرالدین طوسی است، اونی که در علموت ایجاد میکرد و با زبان تاجیکی مینوشت و یکی از بزرگترین دانشمندانی بود که در ساحه ریاضیات کروی یک سهم بزرگی دارد. آثار ابوعلی ابن سینا آید به علمهای دقیق، پژوهش ساحه استرونومی نیز در آن زمان و امروز هم در آموزش ساختار زمین، ماه و ستاره ها، آفتاب و دیگر حوادث استرونومی بارز ارزیابی می شود. سینا را پایه‌گذار مفهوم فوندامنتالی فیزیکی مومنت جسم می دانند و او را همچون پدر گئولوژی نیز اعتراف کردند. ابن سینا به جز آنکه در سمت‌های مختلف علم، طب، کیمیا، فیزیک، متماتیک، فلسفه، منطق و حکمت سهم بزرگ و ارزنده گذاشته است، در سمت استرونومی هم بعض تحقیقات ها و بعض مشاهده های بسیار مهمی دارد که ارزنده است که آنها را تاکید کنیم، آموزیم و درباره آنها حرف زنیم. هرچند به مثل دیگر استرونومان برجسته زمانش اثرهای علاهیده محض به ستاره شناسی یا اینکه نجوم نبخشیده باشد هم، ولی در آثارش موضوعهای مختلفی این علم را به بررسی کشیده است. از جمله در کتاب الشفاش بسیار پهلوهای ستاره شناسی موردی بررسی قرار گرفتند و اندیشه های بسیار جالب هم در آنجا نوشته شده است. و همچنین او
یکی از اولین شخصانی بود که بر ضد اندیشه ارسطو درباره انعکاس کردن ستاره ها نور آفتاب را برآمد و ابن سینا گفت که ستاره ها نور خودشان را می افکنند، یعنی آنها نور آفتاب را انعکاس نمی کنند و این چیز امروز واقعا درست است و یک نتیجه بسیار مهم است. در زمان ابو علی سینا اوید به موجودات زمین و سیاره ها نظریه های مختلف بودند و سینا با مشاهده و دلیل های علمی خود بعضی از این تصورات و اندیشه ها را باطل ساخته است. از روی معلومات های تاریخی ما میدانیم که زمانی که ابن سینا در شهر اصفهان میزیست، با یاری شاگردش جزجانی در آنجا یک رصدخانه بنا کرد و در همان رصدخانه به رصد جرم‌های آسمانی مشغول بود و همچنین در دوره فعالیتش در شهر اصفهان که تحت راهبری حاکم آن شهر علاءالدوله صورت می‌گرفت، با همراهی شاگردش جزجانی کتاب بسیار مشهوری المجستی بطلمیوس یا اینکه پتولمی را مورد بررسی قرار میداد، با هم بحث میکردند، تحلیل میکردند و وابسته به آن یک کتاب هم ایجاد کرده است که نام دارد تحریر المجستی. یعنی در آن کتاب به شکل مختصر معلومات هایی که در المجستی بطلمیوس آمده است آورده است و نظرهای خودش را هم بیان کرده است. دستاورد دیگر و بسیار مهم ابن سینا این مشاهده ستاره فوق النوع می باشد. ستاره های فوق النوع این ستاره هایی هستند که در نتیجه ترکیش بسیار بلند و درخشان می شوند، از حد زیاد روشنیشان بلند می شود و آنها را در یک مدت کوتاه در دوام 1 ماه 2 ماه با چشم عادی مشاهده کردن ممکن است. و او در کتاب الشفا در بخش متئورولوژی نوشته است که در آسمان یک کوکب نوی پیدا شد که آن کوکب دوام 3 ماه در آسمان مشاهده میشد. در اول بسیار روشن بود و بعدا آهسته آهسته خیره‌تر میشد و از چشم نانمایان میگردد و عالمان این چیز را تنها در سال 1965 توسط تلسکوپ های معاصر باقی مانده همان ستاره نو را کشف کردند و در اساس تحقیق آثار ابن سینا و دیگر عالمان معین کردند که ابن سینا ستاره فوق النوعی که الان نام دارد SN 1006 مشاهده کرده است و در اثرش سالش را هم نوشته است، یعنی سال 397 هجری. و این چیز هم بسیار یک دستاورد مهم است، زیرا که او خصوصیت های همان روشنی را معین کرد و آن را در اثرش نویس توضیح داد. تا سال 1965 عالمان فکر میکردند که ابن سینا درباره کمت حرف زده است، ولی بعد از آن که باقی مانده های آن ستاره توسط تلسکوپ های پرقوت معین گردید، دقیق کرده شد که اندیشه های ابن سینا درباره ستاره فوق النوع یا اینکه ابرنو است و این ستاره الان در برج گورگ در مسافه زیاده از 500,000 سال روشنایی از زمین قرار دارد. دستاورد ابو علی ابن سینا در ساحه استرونومی ماهیت خیلی مهم علمی دارد و پژوهش‌های او را عالمان وقت و علم معاصر جهانی اعتراف کردند. واقعاً چقدر دانش و تجربه داشت که آن زمان به هیچ گونه تکنولوژی یا مدل سازی کامپیوتری با چشم عادی چندین حادثه‌های کیهانی را دقیق مشاهده کرد. سینا واقعاً چنین نابغه بود. در زمان ابن سینا نظریه اصلا مشهور این نظریه زمین مرکزی یا اینکه گیامرکزی بطلمیوس بود که موافق آن تمام جرم‌های کیهانی از جمله سیاره و ستارگان در اطراف زمین دور میزنند، ولی در اصل این طور نیست. در اصل تمام سیارگان در اطراف آفتاب دور میزنند و از سبب آن که آنها در اطراف آفتاب دور میزنند و ما در حالت‌های قرار میگیریم که بعضی سیاره ها در بین زمین و آفتاب قرار می گیرند و آنگاه آن سیاره ها تنها به مثل یک داغ در روی آفتاب نمودار می شوند. یکی از این حادثه ها این گذشت سیاره زهره از روی آفتاب است که 24 می سال 1032 از روی تقویم یولیانی رخ داد و ابن سینا در تاریخ اولین نفری است که این حادثه را مشاهده کرد و در اثرش نوشته است و این را بعداً عالمان دیگری هم تصدیق کردند. از جمله یکی از بزرگترین
олимони барҷастаи мо Насируддини Тӯси ҳам навиштааст ки Ибни Сино ҳамин ҳодисаро мушоҳида карда буд. Дар солҳои 50-60 асри 20 баъзе олимон шубҳа карданд ки гӯё Ибни Сино наметавонист ин ҳодисаро мушоҳида кунад ва ӯ танҳо доғи офтобро мушоҳида кардааст. Вале ҳисобу китобҳои нав ва моделсозиҳои компютерӣ ҳамин 10 соли охир нишон доданд ки Ибни Сино метавонист дар ҳамон сол дар шаҳрҳои Исфаҳон ё ин ки Ҳамадон ки дар ҳамон ҷоҳо зиндагӣ мекард ин ҳодисаро мушоҳида кунад. Яъне чизе ки Ибни Сино навишта буд воқеият аст ва олимон ин чизро тасдиқ карданд. Ва ӯ дар асараш таҳрири Алмаҷистӣ навиштааст ки ӯ зӯҳраро ҳамчун як холе дар рӯи офтоб дидааст. абу али ибни сино дар замони зиндагиаш ва имрӯз бештар ҳамчун табиби ҳозиқу номдор шинохта шудааст. абу али омӯзиши илми тибро аз абу мансури ҳасан камарии бухороӣ дар синни 12 солагӣ шурӯъ кардааст, аммо баъдтар бо маслиҳати абу саҳли масеҳӣ аз идомаи таҳсили тиб худдорӣ мекунад ва баъдан ба омӯзиши ин соҳа машғул мешавад. яке аз китобҳои бузургтарини абу али ибни сино ин алқонун фи тиб аст ки солҳои 1220-1230 вай ба тасвиб расонидааст ва дар ин қонун алқонун фи тиб ки аз 5 ҷилд иборат аст, вай ҳар як китоби худро дар ҳамин нашрияи худ якта ба якта тавзеҳот медиҳад. Вай мегӯяд ки якумин ҷилди ин китоб иборат аз тибби умумӣ ва ман дар он қайд кардаги ҳастам ки имрӯз илми тиб фақат назариявӣ нест. Илми тиб асос аз ҳам назария ва қисмати дуюми он аз истифодаи анамин дастовардҳои илм дар амалия аст ки онро абу али ибни сино барои ҷавонон, барои табибон ҳамчун дастур мегӯяд. мо аз рӯи сарчашмаҳои таърихӣ медонем ки абу али ибни сино дар синни 18 солагиаш ба дарбор ҷалб мегардад ва вай аҷиб аст ки ба дарбоз аз рӯи манамун майлу хоҳиш ҷалб намешавад. яъне албатта он замон буданд нафароне ки бо роҳҳои гуногун мехостанд ки ба дарбор наздик шаванд. касби сино, дониши сино, истеъдоди сино, малакаи сино дарборионро водор ба ин кард ки синоро ҷалб кунанд ба дарбор. яъне дарбор ба зеҳни сино, ба афкори сино, ба илми сино эҳтиёҷ дошт. вақте ки амир нуҳиду бемор мешавад, ибни синоро даъват мекунад ва то омадани ибни сино ба дарбор зиёд табибони машҳуре буданд дар дарбор, албатта ки аз муолиҷаи яъне шифобахшии бемории нӯҳ масалан аз ӯҳдааш набаромаданд, маъюс гардиданд ва билохира вақте ки сино машҳур шуда буд, синоро даъват карданд. он замоне ки синоро ба дарбор даъват мекарданд, атрофиён ҳама таъҷуб ба ин доштанд ки наход як писари 18 сола тавонад ки як беморие ки инқадар табибони машҳури замон, инқадар табибони забардаст тавбат карда натонистанд, вай тавбат карда бошад. аммо сино бинед ки ғайри чашмдошти эшон сино тавонист ки тавбат кунад ва амир сиҳат ёфт ва вақте ки амирам сиҳат меёбад ба сино пешниҳод мекунад ки чӣ хоҳиш дорад. вақте ки ба сино пешниҳод мекунад, сино албатта хоҳиши ин пешниҳодро ба инобат гирифта пешниҳод мекунад ибни сино ба амир ки агар амир зид набошанд иҷоза фармоянд то ки ман ба китобхонаи бузурги сомониён Савонулҳикмат роҳ ёбам. вақте ки сино вориди китобхона шуд, гуфтам мумкин аст ки ҳамин фазои китобхонаи Савонулҳикмат ки бузургтарин китобхонаи сомониён буд, яъне дар қаламраи давлати сомониён агар 1200 китобхона бошад, бузургтаринаш ҳамин китобхона буд. яъне ин китобхона баробари хазинаи шоҳ қимат дошт ва аз он ҳам болотар шуд. вақте ки сино вориди ин мешавад, худи сино ҳам менависад ки вақте ки ман мегӯяд вориди ин китобхона шудам, як ҷаҳонеро дарёфтам ки то ин замон ва баъд аз ин надида будам. осори баргузидаи сино оид ба тиб дар ташаккули тибби клиникӣ нақши бориз гузоштааст. таҳқиқоту пажӯҳишҳои сино ки гуфтем дар олам ба номи авитсена маъруф аст, оид ба тиб давоми 8 аср манбаи асосии фаъолияти табибони аврупо буд ва имрӯз низ ин таълимот
در رشته تشخیص و تبابت بیماری‌ها، پیشگیری خروج مریضی‌های سرایتی، طرز و اصول آماده ساختن داروواری، استفاده گیاه‌های شفابخش و دیگر بخش‌های پزشکی و بهداشت و درمان وسیع استفاده می‌شود. در اثرهای خود ابوعلی ابن سینا درباره مزاج‌ها، درباره عضوهای بدن، درباره سبب‌های بیمارشوی انسان وابسته به حالت اجتماعی عائله، وابسته به غذا، وابسته فعالناکی جسمانی می‌پیوندد و میگوید که اگر انسان غذای سالم استفاده برد و فعالناکی جسمانی او به حد امکان خوب باشد، برای تبابت یگان بیماری ضروریت استفاده داروواری، موادهای داروواری نیست. فقط اون که شخصیت برای گرفتار نشدن، مثال برای بگی دیابت قند، بیماری قند، باید از همین فعالناکی جسمانی و از استفاده غذای سالم یک منبع درست استفاده بری باشد. از سرچشمه‌های علمی که با ما باقی مانده است از تالیفات ابوعلی ابن سینا دیده می شود که مرکز توجه ابوعلی ابن سینا را در پیشگیری و تبابت بیماری‌ها این ماده‌های فعال بیولوژی که سرچشمه طبیعی دارند جلب کرده است، مخصوصا گیاه‌های شفابخش، مینرال‌ها و اون ماده‌های فعال بیولوژی که از عضوهای حیوانات استخراج کرده می شوند. طبق سرچشمه‌های علمی زیاده از 800 نامگوی موادهای داروواری در اساس گیاه‌های شفابخش و مینرال‌های طبیعی سرچشمه طبیعی داشته از جانب ابوعلی ابن سینا آموزش گردیدند. طرز استفاده، مهمیت استفاده و مهلت استفاده آنها با قلم ابوعلی ابن سینا معین گردیدند که امروز در طب خلقی و طب کسبی ثمراناک استفاده می‌شوند. ابوعلی سینا مؤلف بیش از 60 رساله علمی در ساحه طب میباشد. بزرگترین اثرهای او در این ساحه از شفا و القانون فی طب میباشند. کتاب القانون از 5 قسم عبارت بوده تا به امروز کتاب رویمیزی طبیبان عالم به شمار میرود. این اثر بیزوال 30 مراتبه به زبان لاتینی و دیگر زبانهای عالم ترجمه شده است. در این کتاب که از 5 جلد عبارت است، ما پیش قید کردیم تمام بیماری‌ها درج کرده شدند و از اون چنین این بیماری‌های روحی، بیماری‌های شکسته‌بندی و آسیب بینی، بیماری‌های سرطانی، بیماری‌های درونی، معده و جگر، روده و این چنین بیماری‌های عضوهای زنانه و هاکذا. اگر در علاهیدگی سخنرانی کنیم، خود ابوعلی ابن سینا وابسته به پدیاتری، بیماری‌های کودکانه بیشتر معلومات‌های صحیح را داده است که امروز ما در علم طب آن را استفاده می‌بریم و در عملیه نیز آن را امروز به چون و چرا عملی می‌گردانیم. 2 جلد همین اثر مخصوص به نام و توضیح آماده کردن داروواری بخشیده شده است. یک جلدش در جلد دوم بخشیده به داروهایی که ساده هستند و در جلد پنجم بخشیده به داروهایی که مرکب هستند، ترکیبشون مرکب است و بیش از 2600 داروواری نام داروها توصیف شده است با طرز تیار کردنشان و انا همین از 2600 قریب 1400 از این داروها وقتی که این داروها آماده بشوند نام انواع جانوران یا که رستنی ها گرفته میشن، چون که این داروها اساسا در زمینه رستنی، در استفاده بردن رستنی و جانوران اختراع شدند و توصیف خود را یافتند. از این نقطه نظر یعنی در آموختن لکسیک زبان تاجیکی، در آموختن نام جانوران، نام رستنی ها، نام داروواری، این کارهایی که ابن سینا کرده است نهایت ارزشی بزرگ دارد. ابوعلی ابن سینا در رشد علم طب سهم بزرگ و ناتکراری گذاشته است. دانش‌های صحوی را سینا از تجربه‌های خود، بعداً از علم پزشکی دانشمند یونانی گالن، متافیزیک ارسطو، علم طبی ایران و هند باستان گرفته است. آموزش چنین علم‌های صحوی و تجربه اندوختش سینا را به حیث پایه‌گذار طب مدرن و داروشناسی بالینی شناخته کرد. ابوعلی ابن سینا در تبابت بیماری‌های سرطان
درباره دوروری‌ها نیز قید می‌کند و در حقیقت نیز امروز تبابت دوروری خیمیادرمانی در بیماری سرطان وجود دارد و نامگوی بیماری‌ها وابسته به امروز علم معاصر طب، صنعت داروسازی، کشفیات داروها امروز یک قطار دوروری‌های پیدا شده ایستادند که برای تبابت سرطان در تمام جهان استفاده برده میشوند و اساس آنها در علمین کتاب القانون فی الطب ابوعلی ابن سینا درج شدند. در رساله کیمیا ابوعلی ابن سینا درباره کیمیا، خاصیت ماده ها، تبدلات آنها معلومات پره داده است. در کتاب قانون طب باشد درباره فارماکولوژی، درباره علم داروشناسی، داروسازی معلومات داده، تاکید نموده است که همه موادهای دارویی که تعلیف می شوند، موادهای دارویی که کارکرد می شوند، موادهای دارویی که دریافت می شوند باید که مهلت نگهداری داشته باشند. اگر مهلت نگهداری مواد گذشت آن را دیگر استفاده کردن ناممکن است، قابل استفاده نیست و خودی همین موادها را باید که با اصولهای شیمیایی، با راههای شیمیایی، با اصول پالاویندن، با اصول گرم کردن، خنک کردن باید تازه نمود. یکی از سمت‌های مهمی که در علم طب ابوعلی ابن سینا آموزش کردند این معاین کردن خاصیت‌های گیاه‌های شفابخش، مخصوصاً تاثیر زهرناکی آنها میباشد و دستاورد برجسته در علم طب از جانب ابوعلی ابن سینا کشف شده این میباشد که همجوری سینرگیزم یا ناجوری انتاگونیسم گیاه‌های شفابخش را معاین کرده است که تا امروز در طب معاصر خدمت کرده ایستاده است. القانون ابن سینا در 5 جلد تالیف شده است و هر جلدش بخش‌های علاوه ساحه طب را بررسی و تحلیل می‌نماید. از جمله روش و وظیفه‌های طبیبی، سبب‌های بیماری، بهداشت و درمان، علم داروشناسی، آسیب پذیری عضوهای انسان، خروج میکروب و ویروس‌ها، تشخیص و تبابت بیماری‌ها، استعمال غذا، استراحت و فراغت و دیگر عامل‌های حفظ سلامتی انسان مورد تحلیل و دستورهای خیلی دقیق علمی قرار گرفتند. وی در توضیحات‌های خود درباره بیماری‌های وبا، طاعون، توبرکولوز، بیماری‌های سیل به نهایت بسیار توصیه‌ها داده است و عیناً همین ابوعلی ابن سینا در علم طب اصول‌های تشخیص بیمار را به مانند ضربه‌زنی، پرکوسیا، پالپاسیا یا پالماسیدن علمین عمل‌ها را در علم طب وارد کرده است که تا به امروز ما هنگامی که در دانشگاه‌های طبی می‌آموزیم علمین گونه روند تشخیص بیمار را یا آموختن نبض بیمار، فشار بیمار، از روی مزاج بیمار یا تغییریابی گوییم خودی چشم بیمار، قری چشم بیمار، علمین گونه علامت‌ها با آن یا این بیماری شهادت بودنش خود ابوعلی ابن سینا در کتاب همین قانون فی الطب توضیحات داده است. زیاده از 860 نمود بیماری ها را تشخیص کرد، تبابت کرد و در اساس علم فارماکولوژی او خودی همین موادهای دارویی را در نمود نوشابه، در نمود گوییم که اکسترکت و دیگرها استفاده می برد. مشاهده و کشفیات‌های سینا در طب امروز هم در طب عملی و کلینیکی وسیع استفاده می‌شوند. در القانون آید به سرچشمه پیدایش بیماری‌ها، ویروس‌ها و دیگر عامل‌های خروج مریضی‌ها معلومات صحیح علمی آورده شدند. پیشگویی‌های این طبیب بزرگ بعداً در تحقیقات دانشمندان معاصر ثابت گردیدند. او میگوید که اگر بیماری که داروی بیماری سرطان است یگان شکایت ندارد و وقتی که علامت‌های بیماری سرطان علاقه پیدا می شود دانید که این بیماری از حد کناری حدودی همون عضو گذشته است و امروز هم همین گونه است که در عملیه ما می بینیم که بیمارا یگان شکایت ندارند و آنها بیشتر وقتی که علاقه شکایت ها پیدا می شوند در مرحله های پهن گشتن، در مرحله های دوم یا سوم بیماری
سرطان هستند که همون وقت آنها مراجعت میکنند. این در کتاب انمین القانون فی الطب درج شده است که امروز نیز ما با اون سر و کار میکنیم و بیشتر بیماران در مرحله انمین دوم، سوم، چهارم به ما مراجعت میکنند. خود ابوعلی ابن سینا میگوید وقتی که بیمار در مرحله اول دریافت شده است و با اصولهای جراحی میتواند طبابت یافت و این چنین یک چند اصولهای دیگر را نیز در توضیحاتهای خود به مانند استفاده تأثیری گوییم تمپراتور بلند و توضیحات داده است که وقتی که ما از همین سوزاندن آموز یعنی امروز نوردرمانی میگوییم، طبابت نوری بیماران میگوییم که استفاده از انمون موادهای رادیواکتیوی که امروز در تبلیغ مندلیف هستند در علم طب استفاده میبرند در علم سرطان شناسی تا به امروز همین دستگاه های معاصر امروزه از روی همین کشفیات های ابوعلی ابن سینا خدمت رسانی میکنند و برای طبابت نوردرمانی بیماران سرطان یاری میرسانند. ابوعلی ابن سینا بسیار از اثرهای خود را هنگام سفرهایش ایجاد کرده است. او سال 1005 به خوارزم می رود. پس از 7 سال به جرجان می آید و سپس به خراسان ایران سفر می کند. در همدان به حیث وزیر انتخاب می شود اما با تهمت زندانی می شود. از سال 1024 سینا به اصفهان آمده آنجا مقیمی می شود. اما سالهای آخری عمرش را ابوعلی ابن سینا در همدان می گذراند و 24 ایون سال 1037 همین جا از عالم می گذرد. امروز در مقبره ابن سینا در همدان برج با 12 کنگورکی نشانه برخورداریش از 12 علم است گذاشته شده است. یک مدت کوتاه وزیری دربار ابوطاهر همدانی بود سینا و بعد این از بس که عقیده های سینا ضد انما پاراخوری ها، ناعدالتی های حاکمان دربار همدان بود، سرلشکران این عمل کردی یا که این موقع گیری های سینا براشون پسند نیامد و سینا را زندانی کردن. اما یک مدت تقریبا 4 ماه سینا در زندان بود، او را از زندان باز رهایی کردن و باز به گرگان رفت و در گرگان هم نتوانست که موقع پیدا کرد به خاطر که عقیده های بسیار سالم و عقیده های را ترغیب و تشویق میکرد که انسان و عقل در مرکز این عقیده ها بود. انسان و عقل راه راستی از بس که زمانه اول که کج رفتار شده بود و بیشتر حکومتداران زمان به این قالب نمیتونستند که دولتداری خود را پیش ببرند و سینا هم در این محیط غنجیده نتوانست و به اصفهان رفت و در اصفهان هم یک مدت زندگی میکند. بعدتر باز به همدان میآید و در راه از اصفهان به همدان آمدن بیمار میشود و با همه بیماری در سال 1037 در همدان از دنیا میگذرد و قبر ابن سینا امروز در همدان ایران است. و نهایت امروز خیلی مهم است به یک ادعای که سالها میان گروهی آید به منصوبیت قومی این نابغه بلند می شود پاسخی عمیق داد. اصلا منصوبیت قومی ابن سینا در زمان خود آنقدر مهم نبود و مردمان منصوبیت خود را چون مسلمان معرفی می کردند. هویت قومی و نژادی در مقام بعدی قرار داشت. اما امروز که بعضی ها می خواهند ابوعلی ابن سینا را چون چهره ماندگار قوم و ملت خود معرفی سازند، ضرور است دلیل های معتمد تاریخی را از حیات این نابغه بازگو کنیم. افراد دعوای منصوبیت قومی او را می کنند که 500 سال بعد از فوت شیخ الرئیس به این سرزمین آمدند. اما ما دلایل خیلی معتبر در اختیار داریم و دلایل ردناپذیری که در زمینه اونها میشد گفت که شیخ الرئیس یک تاجیک اصیل بوده، چی از لحاظ پدری و چی از لحاظ مادری. پدرش از اسماعیلیان بلخ است و هیچ یک تاریخ یاد ندارد که در اون زمان و حتی چند قرن بعد یک نفر از مردم صحرای قیپچاق یعنی اتراک اسماعیلی بوده باشد. مادرش هم که ستاره بانوس از افشنه نامجوی است که خود واژه افشنه از اگر ریشه یابی کنیم اونا اتیمولوژیش بینیم از واژه اوستایی و سانسکریتی اپ اسانا یعنی زمین کناری برمی آید.
زمین کرانی ابشفشن اپ اسانه و مادرش هم که ستاره بانو نام دارد و ستاره که واژه صرف تاجیکی است و بانو هم که معنای آن را دارد که این از اصل زادگان ایران تبار است مادرش. ابوعلی سینو فرزندی فرزانه ملت ما است و با نام او بسیار از مرکزهای کلان علمی تحقیقاتی گذاشته شدند و دانشگاه و دانشکده‌های زیاد چی در تاجیکستان و چی بیرون از آن نیز نام این متفکری بزرگ را دارد که این از زنده و جاوید و ابدی بودن این نام ابوعلی سینا شهادت می‌دهد. بسیار مردمان دیگر هم دعوا میکنند مثلا که ابن سینا میگن عرب است، ابن سینا میگن ازبک است، ابن سینا یا که به این بیهوده نیست، چون که شخصی بزرگ است، یک قدرت بزرگ عقلانی داشت و همه میخواهد که ابن سینا نماینده ملت او باشد. بنابراین ما باید با این چیز فخر کنیم. واقعا ابوعلی ابن سینا در زمان و مکان تولد شد و به کمال رسید و شناخته گردید که آنجا سرزمین تاجیکان بود. والدانش تاجیک بودند. بخارای زمان سینا و مردمانش ایرانی اصل و از تاجیکان سغدینیا بودند و در آن مکان عنصری غیر تاجیکی وجود نداشت و اکثر مورخان هم ابوعلی ابن سینا را تاجیک گفتند. از بس که اونها زمان فروزنده ظلمات انسانیت بودن، روشنگر ظلمات انسانیت بودن، ما با عنوان وارثان اونها، بازماندگان اونها حق نداریم که از مسابقه جهانی فناوری تکنولوژی عقیب مونیم. امروز وقتی آن است که تاجیک بار دیگر ثابت نماید که امروز نیز جهانیان را از طریق علم و فرهنگ و از طریق خیرت والا میتواند مسخر کند. ابوعلی ابن سینا همچون پدیده عمومی بشری و دستاورد ارزشمند تمام مردم عالم شناخته شده است. واقعا چهره‌های ماندگار ملت تاجیک در تشکل علم و فرهنگ دیگر قوم ملت‌ها و تمدن جهانی نقش بارز گذاشتند و ملت تاجیک و بشریت چنین افرادی بزرگ گرفت مثل رودکی و فردوسی، ابن سینا و ناصر خسرو، مولانا بلخی و کمال خوجندی، عینی و ترسنزاده و دیگر دانشمندان و بزرگان علم و فرهنگ را به ارمغان آورده است. این باعث افتخار ماست و دولت و ملت آنها را همیشه گرامی می‌دارد. در پرده سخن نیست که معلوم نشد، کم ماند ز اسرار که مفهوم نشد. در معرفتت چونیک فکری کردم، معلومم شد که هیچ معلوم نشد.